مقصد آؤکیں الیکشن کہ بوگ ءَ پاکستان ءِ تہا، آئی تہا باقاعدہ انچو کہ تیوگیں ملک ءِ تہا پاکستان مسلم لیگ نون کہ بڑھ چڑھ کے حصہ زوری، انشاءاللہ ما مکران ڈویژن ءِ تہا سئیں ڈسٹرکٹاں وتی صوبائی اور قومی اسمبلی ءَ کینڈیڈیٹ اوشتاریناں۔ اور دومی چونکہ مسلم لیگ اے ٹائم ءَ کہ ما ملکی سیاست ءِ تہا مسلم لیگ اہمیت داری اور میاں نواز شریف چونکہ آئی 21 تاریخ ءَ، 21 نومبر ءَ وتی آئیگ ءِ اعلان کہ بوتا، و انشاءاللہ ما ہم چہ مکران ڈویژن ءِ نیمگ ءَ بھرپور آئی استقبال ءِ تیاری کرتا اور انشاءاللہ ما استقبال ءَ دیاں۔ اور ملک اے ٹائم ءَ کہ اے بحران، معاشی بحران اور مہنگائی ءِ کہ طوفان انوں ملک ءِ تہا ہستیں، اے بحران ءِ حل کنگ اور اے بحران ءِ ختم بوگ اور ملک ءِ معیشت ءِ سنبھال ءَ دئوک واحدیں لیڈر نواز شریف بچتا کہ آ ملک ءَ را اگر بیت ملک و قوم ءَ را چہ بحران ءَ کشت کن۔ اور ضلع پنجگور ءَ چونکہ ما چیزے وقت گندگا ایں کہ ادا سیاسی ماحول چو ہما پر گندہ شکل اختیار کنگا ایں، شمولیت بہ باں یا اسٹیجانی سرا تقریر بہ باں، تو ما اے چیز ءَ، اے عمل چونکہ ما اشرا شر محسوس کنگا نیاں۔ پرچہ سیاسی چے تقریر و چے اسٹیج و چے شمولیت، ٹھیک ہے، سیاست ءِ تہا اے چیز و جائز ایں کہ کسے کجام پارٹی یل داں کجا رو، سیاست یک رضاکارانہ عملے، ہر کسی کجا کہ دل کشی مرضی ایں، بلے اے چیز ہرگز ما اشرا گوارا نہ کناں کہ پنجگور ءِ تہا یک اسٹیج ءِ سرا دومی مردم ءَ را دژمان بدے، چونکہ دوشی ہم ما سوشل میڈیا ءِ تہا دی ادا مئے میئر پنجگور ءِ خلاف ءَ انچیں گپاں کہ آیاں بلکہ ما ادا جت نہ کنیں۔ اے چیز ءِ ما شدید مذمت ءَ کناں کہ کم از کم چی چیزا چہ مئے قوم و مئے نوجوان چون چے وڑیں تربیت زوراں، اے مناسبیں گپ نیاں۔ لہذا منی مرچی اے پریس کانفرنس ءِ توسط ءَ گوں ادا سیاسی پارٹیز، دراں پارٹی بہ باں، کم از کم ادا انچیں ماحولے مخلوق ءَ را بدیاں سیاسی حوالے ءَ کہ کم از کم آیانی شریں تربیتے بہ بی۔ دومی نیمگا چونکہ 2013 ءَ کہ مسلم لیگ نون باری اکثریت ءَ حکومت آہتگ ءَ، تو آ بنیاد ءَ بچارے کہ ملک ءِ تہا تقریباً نون اگاں 8 و 10 سال ءِ گپے، بلے ملک اے وڑیں بحران ءِ شکار نہ بوتا۔ ملک ءِ تہا کم از کم مہنگائی نہ بوتا۔ آ ٹائم ءَ مارا یاد انت کہ پٹرول لیٹرے 60 روپی بوتا یا شکر ما بگوشنے کہ نوں ہم ہر مردم ءِ مطلب ایشی کہ ضرورت ایں یا شے خورد و نوش بہ باں، آ ٹائم ءَ شکر 55 روپی یا 50 روپی بوتا۔ بلے مرچی 3 سال ءِ تہا ملک ءَ را کہ بحران ءِ شکار کرتا و ایشی ہما کردار انچو کہ مئے قائد ہمے مطالبہ کنگا انت کہ ملک ءَ را اے بحران ءِ یا کہ اے، مطلب ایشی کہ بحران ءِ شکار کہ کرتا ہما کرداران باقاعدہ سزا دئیگ بہ بی و باقاعدہ کردار ظاہر بہ باں۔ تو اے سلسلہ چونکہ 2013 ءَ کہ مئے حکومت کہ بوتگا، ما پنجگور ءِ تہا تقریباً پاکستان مسلم لیگ نون ءَ تقریباً 2 2.5 ارب ءِ اندازہ پنجگور ءِ ترقیاتی کار بوتگ، یعنی کہ ما کار نہ کرتا، حالانکہ مئے صرف یک ایم این اے بوتا، آئی تعلق چہ واشک ءَ بگوشے یا خاران ءَ یا آواران دگہ ڈسٹرکٹ گون بوتگاں، بلے ڈسٹرکٹ پنجگور ءِ تہا چونکہ ما پارٹی ءِ تہا بحیثیت جنرل سیکرٹری ءَ کہ مارا ہم ذمہ داری گون بوتگاں، ما ادا باقاعدہ کروڑاں نہ بلکہ ارباں روپیہ کار کرتا 5 سال ءِ تہا۔ تو ظاہر ہے ادا و ایشی کہ کارکردگی بنیاد ءَ ہر مردمی مرچی الیکشن ءَ رہگا ایں کہ بھی ما اے کار کرتا، آ کار کرتا۔ باید و ہمیشی ءَ پنجگور ءِ مخلوق ءَ گوں مئے دستبندانہ اپیل ایں کہ کم از کم کارکردگی ہم بچاراں کہ بھی پنجگور ءِ تہا بہتری ءَ کہ شریں کار کن، ظاہر ہے اے بنیاد ءَ مخلوق دومی نمائندہ ءَ حضور باقی اوشتگ و خیر ہر کسی حق چہ یک جماعتی کوئی گوشتی باید ایں۔ بلے ایشی کہ پبلک کم از کم یک بھائی چارگی، یک روایتی کم از کم انچیں بی کہ پنجگور ءِ تہا کم از کم آ پہ الیکشن ءِ خاطر باندا مئے گسانی تہا یک دومی ءِ دست و گریبان مہ باں یا براس سے براس ءَ زہر مہ بی۔ اے ماحول ءِ تربیت مارا پارٹی والا نے کہ ما لیڈر ءَ، ما نمائندہ نہ دیگی، ما کہ سابقہ نمائندہ بوتگاں۔ اے وڑ مہ بی کہ ما دست و گریبان بہ باں یا کہ ما پہ الیکشن ءِ خاطر ءَ توپک کشکا بہ کناں۔ ما ہمے بنیاد ءَ مرچی پریس کانفرنس ءِ مقصد چہ پنجگور ءِ پبلک ءَ منی ہمے آخری اپیل ایں کہ کم از کم پہ الیکشن ءِ خاطر ءَ اے وڑیں ماحولے، اے وڑیں مطلب ایش کہ عملے مہ کنے کہ شئی باندا شما یک دومی ءِ گسے شت مہ کنے یا کہ یک دومی ءَ مطلب ایش کہ سلام دعا کرت مہ کنے۔ لہذا ما ہمے خاطر ءَ مرچی پریس کانفرنس ءِ مئے اولی اور مین پوائنٹ ہمیش ایں کہ پاکستان مسلم لیگ نون چونکہ ملک ءِ مستریں پارلیمانی و سیاسی جماعت ایں اور من چونکہ ملک بھر ءِ تہا ما کہ الیکشن ءَ باقی علاقیاں کہ مسلم لیگ حصہ زوری و ما و انشاءاللہ آؤکیں الیکشن ءَ پارٹی حوالے ءَ چونکہ منی ذمہ داری چہ پنجگور ہٹ کے مکران ڈویژن ءِ میں پریزیڈنٹ ہوں۔ مئے ایدگہ ڈسٹرکٹ ہم ہستاں، تربت بہ بی یا کہ بلیدہ ایں، تحصیل گوننگ ایں یا کہ گوادر ایں یا کجا ہلکے یا کجا نمائندہ کہ ہستاں، ما صرف اور صرف ہمے پارلیمانی بورڈ ءِ انتظار ایں کہ آ ٹکٹ ءَ کجام روچ ءَ کہ مئے اعلان کن، انشاءاللہ ما ہر جاگہ وتی کینڈیڈیٹ اوشتارناں و ما الیکشن ءِ تہا بڑھ چڑھ کے حصہ زور اور باقی دا چونکہ یہ علاقائی پارٹی ما اشاں گوشاں قوم پرست پارٹی کہ ما گوشن اش، ادا ما اشاں علاقائی پارٹی یہ وجہ گوشن کہ آ پارٹیانی زیادہ زیادہ ملا کی دوڑ مسجد کا زیادہ زیادہ اشیں کوئٹہ تک کہ بلوچستان چیز ضلع محدود مستریں پارٹی پاکستان مسلم لیگ نون ہے۔ ما ادا پبلک ءَ اپیل کناں کہ شما گوستگیں وقت ءَ 2013 ءَ کہ مسلم لیگ ءَ وتی کارکردگی ءِ بنیاد ءَ ادا ایم این اے سیٹ کہ ما برتا و بلکہ دو اشتا مسلم لیگ اشتا کامیاب بوتا، ما امید کناں کہ انشاءاللہ ہچ کرا ادا پبلک وتی شما مطلب اشیں گوستگیں نمائندگینی کہ ہما کارکردگی کہ نہ بوگ ءِ برابر بوتگاں، کم از کم آیاں پچاراں اور پاکستان مسلم لیگ ءَ پچاراں کہ ایک ٹوئیں پارٹی باید نوں قومی پارٹیاناں آ موقع بدیاں و انشاءاللہ قومی پارٹیاں چہ ادا پبلک۔